دریو سناوی گاسوم نفتیکا گرادوم چیک تھوماس وان کبڈی نالینوک گاوینوک در سورسز زربان ازوم سے چوئز لا چنفوخ سوز دک زریندی بت سناوی کا یانتا رپورٹ سلپ چسپنا گاوینوک چنپوپو میندا غا فوخ سو زری زسپنا چانی ادیر تاسو می نظر ندی نول لوکل نا لوکل نسکا یوتین چنپوک پکھن پیانو گیا شخصو بسے یو ٹی آر ایف دنا نسوخلا لداخ پولیس بچی جے امام جمعیت العلماء اسنا اشریہ کرگل الرضا دومین ما ایمبولینس 108 کھنگرالی یوت پنگ دنا نسوخلا انڈین آرمی دومین ما کھمی تھی گینک والنٹیر اس شخصو بسے ریسکیو بسے دی آپریشن پو کامیاب بسے دیا نک زخمی چھکن ان چام سے زخمی سوچ پنا ڈسٹرکٹ ہاسپٹل کرگل لا دریش بسے کو علاج ڈولے نہ تھیم یا اندر گیا اپنا سی سی دینا نچوخلا ڈی ایم کرگل دومین ما کھمی تھی گینک کنسرن آفسر التا سے ذکر بسے التا سیم یا دیا نک ڈی سی کرگل اس زربان ازوم سے ڈی ایم کرگل اس دور دیانگ بسے ان شخصو بسے دی کمیٹی چو سے انویسٹیگیٹ بسے بچے انجری انتر تاسمین نظر نہ ٹریفک اپڈیٹ چاہیے دن لے چکے دن سی ٹریفک اپڈیٹ دسوخ شکر تھیں فاطمہ چوگی یو غلام پوس سرکولر روڈ اس درے ٹریفک ڈولے نہیں ہوتی گین علام پو بند بسے جخصو ہوتین مومنٹ بند جخصو ہوتین کرگل بازار گین علام پیانو چیزر نا کبڈی نالے کتپا چھچاز بسے دیا اننا جکسمو ہوتاں اینا انلا دو نظم سے احتیاط نظم سے درے لمپو بند بسے گاتا تھون ہوتین ڈی گردوم پو نظم سے ڈسٹرک ایڈمنسٹریشن چوسنا گچو گمبا رگلین اندو دیل تچاز ہوتین سام سے کر گیلبا بسے دیونی کا انویسٹیگیٹ چندو گیا سو دیا نوک ذمہ دار ہوتنا گتونی کا گچوس بسے لزدول چی چندو دیل تچاز ہوتین یا دینا نچوخلا دیا نوک پرمیشن سوستا ست نکتو یا دیا نوک سو دیا ڈیفالٹ چندو تکتو دو نکا گچو کاروائی چندو دیو یو ٹی ایڈمنسٹریشن ڈسٹرک ایڈمنسٹریشن اس گچو شیا لز بندو دیو تچاز ہوتین یا انتر تاسو می نظر نا دی انویسٹیگیشن نظم سے ڈی ایم کرگل اس ایشور بسینگ ڈی ایم کرگل اس زربان نظم سے درے شخص میں بس ایشور تاسن کی کمیٹی فریم بے زرے چھنا حسین بھائی درے گتا گردم چک تھوماس وامو تکس نوا سم نفیتی کا دی گردم پیرا گا سوشی سور یرز دی کچک مانو سر سب سے پہلے تو دیو مانا ٹھیک ٹھاک سانے گھن ناتا ایک طرف سے وارننگ چاہیں دی جاگیاں اسنا انگنوک ایک بار سان چاہیں اسیاں نقصان نقصان چاہیں مسومین دیو دوسرے خدای طرف سے ناتا دی وارننگ چین کی دیو یوں میں چھو سیلاب چھے ایک بڑے سونامی کے لئے ایک وارننگ بھی ہے تدی ازا شکاتے دی کنگتا ہم تھون دوسرے ایز سیویل سوسائیٹی سا پتہ ہے آنریبل ڈی سی حسن خان صاحب ٹائم پہ دن گاؤں مالا سن ہم لوگ گرا گرا اتو سا دن گاؤں مالا سن نا دے سنا کھوکھران آئی سپوز ہی واز اے ریونیو ایکسپرٹ وہ ریونیو ایکسپرٹ بھی تھا تو کھوج گچو کھری حکمت عملی یا چی سو سے دن صاحبان بس پن در دن دن دبا بچسنا میونسپل ایریا سب سے پہلے تو میونسپل کوپریشن کرگل ہی کھری دن دیکھا سو دکھ تو کلیئرنس ارگوشا دکھ تو دیر گیا اپنے پی ایچ ایر گوشن دیر گیا اپنے موٹا موٹا زد میں دینا ڈپارٹمنٹ گاؤں میں روشن میں فورسٹ نہ فلیٹ نہ گاؤں میں دیکھنا روڈ اینڈ بلڈنگز آر این بی دیا کلیئرنس ہوں مرغوز کو اسسمنٹ پورا ہوں مرغوز کی دیو سیف دکھ پبلک افیا دیر گیا اپنا گاتی ریونیو ڈپارٹمنٹ دیو نام دن دا سومن سکھ دیو گچک جگہ کی سکھ دیکھ اندر دیا دیو سوں ایک تو دیا چھکا نہیں کھچک دیا زخمی سوں سکھ سب سے پہلے تو ان کے لیے ہم سب دعا کریں گے کہ وہ جلدی سے ریکور ہو جائے ہاں اور یہ انفارچونیٹ کھوئیں دیو غلطی چاہ میں ایک ایکسیڈنٹ کی طرح ایک مین میڈ ایکسیڈنٹ سوس دیو یار ایک قدرتی آفت چاہ میں دیو یار سیلاب چنگ ایئرکویک چیز ایک مین میڈ ڈیزاسٹر زرنگ آتے پھر ساسا آتا ہوں یہ من پرفیکٹ ایگزامپل مین میڈ ڈیزاسٹر ان چیز ہے نا ناتا ادھر تھوں میں حساب کہ ایک عام آدمی کے حساب سے یار اسسمنٹ کو غلط چیز سوس دوں یعنی اسسمنٹ ماں بات مچانگ ماں بات آسن ایلیگل کنسٹرکشن سوچ دوں گاؤں ایلیگل کرنا گورنمنٹ خریدس دن دکھ لین مرغوز چھانا آتا ہوں تو شک ایز اے کامن میں تو حساب دے ایک ٹائم پہ اس کو لاک لگ جاتا ہے پورا یہ کنسٹرکشن بین ہو جاتا ہے دیر گیا اپنا یانگ گنگ ماں فتتا ہوں تو پھر سب کچھ مانا دھوم دھڑاکے سے سب کچھ ہو جاتا ہے یہاں پہ مانا دان دن تھوں دے جاپ دیکھنا ماتا ماں چھتنا آنے کا تو شکر تمہارا گنگ مت دستہ چھتنا چھان پر جل چھپو دی اور دیپ چیک دکھ سے دو زر اندک سے لوگ اچھی گندے آتی دیر ہی اس کو یوں چن مندے اس انیویٹیبل تو یہ ہو گیا چھانا نہیں یا نہیں نسنا سیدھے ایکسپرٹ گون ڈی سی ان دون سا غلطی کہو تین یا نہیں گیا بھی تو چیک پونے چار روزی ہم کنٹراسٹ ہوں گے کنٹراسٹ ایک آ کے آپ کو بند کر کے سب کچھ کلوز کر کے جاتے ہیں دوسرا آ کے آپ کو فری ہینڈ دے دیتے سب کچھ کنسٹرکشن کرو کچھ کرو دیا می دکھ سے ہوتے ہو پھر کو سکا تک چیز ہو سن خدا جانے یا کھواں اگر کھوئیں سب کچھ مانا آبا و اجداد مانا کھوئیں نام سے انتقال نہ کھواں دی کا کمپنسیشن تھوپ سے گورنمنٹ اس کھواں معاوضہ تنگ مرغوز یا ریسیٹلمنٹ بارگوز نام شپ تو مل لباس مل لو دیا تو لدیا ریسیٹلمنٹ بارگوز آتا کوئی سکھیات کا تو ان نگا تو یا من میں ایلیگل ان نگا تو نہ گورنمنٹ اس خوراں خوراں پتہ خوراں خوراں شسکھان دے حسابی اپروپریٹ قدم چلین مرغوز ناچاں پتہ ناچی اتا پذر بدی پر رو دوں سے چھکی ہے فرقہ بھی مل لو مانا زیادہ مل لو آج سے 25-30 سال کی بات ہے نہیں دو سو جگہ گیا نوک
मेरे ख्याल से आता पैसा खेच ने मैंने ऊंचा में दिया अगर यूं ना तो रिसेंट दिन दिखा रिसेंट दिन दस ना रोड गुण मैंने स्नाल दर में देर गया अपने इंतकाल सोचने ने देखे इंक्वायरी शारगोस दरे यंग मीडिया पानी गाचा पब्लिक अवेयर बचिन गाचा इंपावर बखन पे अंतंग मीडिया पेन और यंती गाचा विवर इन देख यंते शांति का मैं ठीक ठाक इन्वेस्टिगेट बस यंग स्ना से चल दिया पंगे स्ना दे कुलिक तांसना हिलिंग सो में दियो गामा कुलिक तांसल हो जाए देन मी अर्जित इन दे लोग आशा नहीं साल अर्जित शनु दरे दियो यंग हिलिंग चीज जक सुन सो से देख नर्जित छचा देख नयंग जक से चिद्दु बच खतरे छ बच स्ना देर से कमा ना परमानेंट सॉल्यूशन छ पब्लिक भी अच्छा न ठीक जो छ जमे दी फंगा बोल छ न्यारा बोल छ सब बोल छ बिल्कुल छना हुसैन भाई सराय समझो लिप चुके ने पिंच हजार ना दिया नो गच बसे इंक्वायरी चार गोशा जो ना दो नजम से दरे कमेटी फ्रेम बचा जिन जरना डीएम करगिल छाना दमो बसे दियो इन्वेस्टिगेट चार गोशा जो तंग संग कबड्डी नाले कत्ता लेगी जिक्स में तंग आता थों मचें दुक कबड्डी नाला दरा इन्ना दरा जिक्स में होते इंदे कत्ता उन लोग से होने का तो खुदा न खास तंग इमा चिया ना गानी आफात चिक यदि चोगा सडन इंसिडेंट जिक्छा ने का तो लेगी जिक्स में होते दो नजम से दरे एडमिनिस्ट्रेशन शख्सों बस गोम्बा लेने गला कदम चिक लेने मीमा से स्ट्रोक उन स्ट्रू में मिंग नलास बार गोशा जो थी यहाँ देना न चोला दिया लोग वॉलंटियर उन्हें मिंग लंचस पे लेकिन खर्चे था बसीजे इमाम देना न चोला अल रजा वॉलंटियर उन्हें दरिंग दसूस मेहनत चीन फ्रलुक शिथों मसों जिन गाज बसे फिर दे छोन पक्का उन शख्स में बसे हॉस्पिटल लखियर भैया नहीं खोई शख्स में बसे रेस्क्यू बसे इन यहाँ देना चोला एम्बुलेंस 108 टाइमिकल लिप्स इना दरे डिस्ट्रिक्ट हॉस्पिटल करगिल लखोई ट्रीटमेंट डुल बथोन थी छाना सही बसे दिखा इन्वेस्टिगेशन चार गोशा जो थी यहाँ सही बसे दिखा फ्रूटफुल रिजल्ट चिखों से मीमा से स्ट्रोक स्ट्रोंग मीमिंग एडमिनिस्ट्रेशन इज लस डुल बार गोशा जो थी यहाँ सफा रिपोर्ट से लग चुके हैं लद्दाख एक्सप्रेस।